تعالوا أقول لكم على أسهل طريقة مركز ليمون أو syrup الليمون. لكل كوب عصير ليمون كوبين سكر. طبعا نبرش الليمون قبل ما نعصره، ناخد برش الليمون ونحطه بوعاء ونحط عليه ليمون وسكر من نفس المعيار حقنا، نحركهم مع بعض ونخليهم منقوعين ليلة كاملة. الليمون والسكر نذوبهم باستمرار، نحركهم حتى يذوب السكر، ممكن يقعد 24 ساعة. بعد الليلة الكاملة نصفي البرش الليمون، بيعطي نكهة لذيذة للعصير، وناخذ اللي نتج منه ونضيفه لمحلول السكر والليمون. لسه السكر ما ذاب، نستمر بالتحريك إن شاء الله 24 ساعة وهو ذايب، هنخليه برا الثلاجة. الحين صار جاهز، شوفوا السكر كله ذاب. يجي وقت التقديم، راح نحط بربع الكوب من مركز الليمون ونخفف بموية وثلج، أو لو راح نسوي jug حنحط 100 ملي مركز الليمون و400 ملي ماء ونقدمه بالعافية. المركز ممكن نحفظه بالثلاجة، مرة لذيذ.